أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد الأمين وعلى آله وأصحابه أجمعين. گلی خوشک و براین هیجا، اما ایرو دو صحبتا خدا بحث فضیلت دعای بکن. بیکال جم خدا جل جلاله چقاس قدر و قیمت دعا هیا و چه مکافات جوی مروفه گو دعا دکیره هیا، اما بحثاوی بکن. دعا بدل شوات پیشکش کرنا خواستک و مراده ببل خدا جل جلاله و دعا داخویا کرنا بیچاره‌ای مروفن لهمبر مزنایا خدا جل جلاله یا بحجه کرن و حرمت خواستنا رحم و آلیکاریات دنیا و آخرت دا ج خدا جل جلاله یا دعا نیشانا باوری و تسلیمیت مروفن ج خدا ریا. د قرآن پیروز د خدا جل جلاله جمع دخوازه گو ام دعا بکن و ها فرمان دکه ادعونی استجیب لکم. دعا بکن جمن بخوازن داگو از دعا و قبول بکم و دا خوازی و پیک بینم. دا آیت جدید خدا جل جلاله و هاد بیجه وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداعي إذا دعاني فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. يا محمد دما قو عبد من برسا من جتكرن بيقمان أزجلك نيزيكي وانم چه دما أو دعا دكن وجمن دخوازن از برسوا دعای واددم و از دعا قبول دکم. ناخوا بلا عبد من لمن گهدار بکن و بلا باوریا خو بمن بینن دا گوریا راست ببینن. پیغمبر خدا سلاوین خدا لسر بی در حق قدر و قیمت دعای دوها گوتیا الدعاء هو العبادة. دعا عبادت بخویا، یعنی او انسان کو دعا بکه بلا بزن بگوی عبادت خدای خو کریا هر وها خیر جیرت نویساندن. ده حدیث جدید پیغمبر خدا علیه الصلاة والسلام وهاد بیجه ليس شيء أكرم عند الله تعالى من الدعاء. لجم خدا عز وجل جدعا کرنه بقدر قیمتتر تشتک تنه. جبرگو مروف دما گو دعا دکه عجزیت آخوا بی قوتی و حوجهی آخوا لهمبر قدرت و مزناتی رب خو اعتراف دکه و ددنی شاندان. ام باش بزن بن دما گو انسان هاتی خلقاندن د خلقیت انسانی د جخودیدان حیا مرنه حوجهی و یحیا ببال خدا جل جلاله و ببال انسان آوا. دما گو انسان کتا تنگاسی دا ما بیچاره یه گل هوارا وره آلی کاریاوی بکه خدا جل جلاله تنیا. لورا خدا جل جلاله قرآن پیروز دوهات بیجه أمن يجيب المضطر إذا دعاه ويكشف السوء. دما إنسان كتا تنگاسی دا و دعا کر ماجبلی خدا جل جلاله کی هیا گو برسوا دعاوی بده. دما ام بخوازن گو تنگاسیا دا خدا جل جلاله برسوا دعا ما بده لازم ام انسان مسلمان جی دفرهیه دا ام عبادت بکن جرب خورا و ام ببن عبدکی باش ام وظیفه خوی عبدیتی پیک بینن. دما گم رو کده تنگاسیه دا وی دمی خدا جل جلاله جی وی برحم و مرحمت خوا آلی کاریام بکی وی دعای ما قبول بکی. ام بزان بن گو قدر و قیمت مروف لجم خدا جل جلاله لگور دعای مروفه. لورا خدا جل جلاله قرآن پیروز دا وهاد بیجه قل ما يعبأ بكم ربي لولا دعاؤكم. يا محمد جوان رب بیجه اگر نج دعای و بیجبر چه خدا جل جلاله و قدر و قیمت بدیوه. ناخوا گلی خوشک و براین هیجا. Em bizanibin ku Xuda Cele Celaluhu ji her tiştî û ji her kesî pirtir nêzîkî mirov e. Em ji bonî dîn û dinya xwe, ji bonî pêşeroja xwe dua bikin. Û em dua bikin bi dua Pêxember aleyhî selatu weselam ku wiha dua dikir. اللهم إني أعوذ بك من علم لا ينفع ومن قلب لا يخشع ومن نفس لا تشبع ومن دعوة لا يستجاب لها. خدای من تو من biparêze ji wî ilmê ku feydê nedê, ji wî qelbê ku tirsa te tê de tun nebê, ji wê nefsa ku têr nebê û ji wê dua ku newê qebûlkirin. Ya Rabbî Tu duayê me û îbadetê me ji me qebûl bike. Me ji rehm û bereket û mexfîreta xwe bêpar nehêle. Amîn. Win tev siparê Xuda Celle Celaluhu bin, bimênin di xêr û xweşiyê de.